ينزل الملائكة بالروح من أمره على من يشاء من عباده أن أنذروا، أن أنذروا أنه لا إله إلا أنا فاتقون۔ آ دیم دنت فرشتہاں وحی ہمبراہیا چہ وتی حکما ہمائی سرا کہ آئیا لوٹیت چہ وتی بندیاں۔ اے کہ بترسینت مردماں کہ بے شک نیست دگہ معبود و مشکل کشا بید منا، نی چہ من بترست۔ چہ روح ءَ مراد وحی الہی انت، انچو کہ قرآن ءِ تہا دگہ جاگہے بیان انت، وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان۔ ہمے پیما ما وحی کت تئی نیمگا چہ وتی حکما کہ چہ آئی ءَ پیسر تو نزانتگ ات کہ کتاب و ایمان چی انت۔ سورت شورا، آیت 52۔